سلام تعنا هبلي زخبركم تخطاتلتي تلفزيون دبص عنا تግራይ ዕለታው ዜና እንሆም ሰራዊት ትግራይ ትሕት ዕድመ ህፃናት ብረት ይዕጥቀሎ ዝብል ክሲ ፍጹም ሓሶት ከም ዝኾነ መንግስቲ ትግራይ አፍሊጥሎም መንግስቲ ትግራይ ነዚ አመልኪቱ ዘውፅኦ መግለጺ ከም ስዕብ ቀርብ እዩ እዋናዊ መግለጺ መንግስት ትግራይ ህፃናት ብረት ከም ዝዕጥቅን ወታደራዊ ተዕሊሙን ከም ዝህብን አመልኪቱ ዝቀረበ ክሲ ፍጹም ሕሶት ከም ዝኾነ ሓቢሮም ጅግና ሰራዊት ትግራይ ድማ ነቲ ህፃናት ኣብ ኩናት ከይሳተፉን ወታደራዊ ዕላማ ከይምልመሉን ዝኽልኽል ዓለም ለኸ ሕግ ከም ዘኽብር መንግስት ትግራይ አረጋጊጾሎም ሰራዊት ትግራይ ንህፃናት ብረት ከም ዝዕጥቅን ወታደራዊ ተዕሊም ከም ዝህብን ብዛዕባ ዝቀረበ ክሲ አመልኪቱ መንግስት ትግራይ ኣብ ዘውፅኦ መግለጺ ነቲ ዝቀረበ ክሲ ብምንጻግ ጻዕዳ ሕሶት ከም ዝኾነ አፍሊጥሎም ጅግና ሰራዊት ትግራይ ህፃናት ኣብ ኩናት ከይሳተፉን ንወታደራዊ ዕላማ ከይምልመሉን ንዝኽልኽል ዓለም ለኸ ሕግ ድማ ከም ዘኽብር ዘረጋገጸ መንግስቲ ትግራይ ኣብዚ ሕዚ እዋን ኣብ ጎድኒ ሰራዊት ትግራይ ዝተሰለፈም ወይ ድማ ወታደራዊ ተዕሊም ዝከታተል ዋላ ሓደ ትሕቲ ዕድመ ቆልዓ ከም ዘየለም አመልኪቱሎም ብመሰረት እዚ ኣብ ሕሶት ዝተደረኸ ክሲ ድማ ኣብቲ ብ11 ሐምለ 2011 ዓመተ ምህረት ፈረንጂ ኣብ ጋዜጣ ኒውዮርክ ታይምስ ዝወፀ ጽሑፍ ዝረአዩ ህፃናት ከም ዝኾኑን እዚ ድማ ኣብቲ ከባቢ ውግእ ምስ ተወደአ ዝተወሰደ ምስሊ ከም ዝኾነን እቲ መግለጺ ሓቢሮም ኣብቲ ምስሊ ንህፃናት ሓዊሱ ኣብ ዝተፈላልዩ ክሊ ዕድመ ዘለዉ ወገናት እቲ ብዙሓት ዘስካሕክሑ ግፍዕታት ይፍጽም ዝነበረ ወራር ሓይሊ ምስ ተሰዓረም ንሓየት ሰራዊት ትግራይ ብሓጎስ እንትቕበሉ ከም ዝረአዩ ዝሓበረት መግለጺ እዚ ድማ ካብቲ ዝወፀ ጽሑፉን እቲ ምስሊ ዝተወሰደሉ ከባብን ብሳይንሳዊ መንገዲ ብምጽራይን ምርግጋጽ ከም ዝከኣለ ረዲኡ እዚ ትሕቲ ዕድመ ቆልዑ ከይጋደሉ ዝኽልኽል ጥቡቕ መምርሒ ሰራዊት ትግራይ ካብቲ አሶሺየትድ ፕሬስ ብ14 ሐምለ 2021 ዓመተ ምህረት ፈረንጂ ሒዝዎ ዝወፀን ደቂ 4 ዓመት ሓዊሱ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ዝበጽሕ ጾታዊ መጥቃዕቲ ንኽትጋደል ዝተለዓዓለትን ግን ድማ ንስኺ ትሕቲ ዕድመ ኢኺ ተባሂላ ከም ዝተነገራ ተዘንቱ ሰገን ምግንዛብ ከም ዝከኣል እቲ መግለጺ ወሲኹ ሓቢሮም ከምውን ህዝቢ ትግራይ ን17 ዓመታት አንጻር ደርጊ ኣብ ዘካይዶ ብረታዊ ቃልሲ ትሕቲ ዕድመ ቆልዑ ከይዓጥቁ ዝኽልኽል መምርሒ ከም ዝነበሮን ነቲ መምርሒ ድማ ብጥብቂ ከም ዘተግበረን ዘዘኻኽረ መንግስቲ ትግራይ መራሕቲ ሰራዊት ትግራይ ብብቕዓቶም ዓለም ለኸ ናእዳ ዘትረፉን ኩናት ንዝምልከቱ ኩሎም ሕግታትን ዓለም ለኸ ፕሮቶኮላትን አጸቢቆም ዝፈልጡን ዘኽብሩን ከም ዝኾኑ ሓቢሩሎም بخال وجن جوجل فاششت أبي أحمدن ملافنتو زخنو ولك ملاخ إساس أفوركن حيلتات تمكعت كل الأمحران عب تجري ورا ركاب زفت سمو جميرهم نخلهم حقتات إن تحسو كم زمتهم قدب زي بلو وفرت ألمن حسوتن كم زكايرو علم لخ حقتات كم زتحسون بسبب أو مسلات بمتحس قفعتات كم زفت صمون اتمجلت الدحرم حبار إذا حدش وفر حصوتن اتسلمن كعام محبر السبع عالم أبت فاششت أبي أحمد نتجراي خبيبو يفتسمو زلو أزيو زت حساسب سب أو قلولاو كي يتكرن مقبار زعلم كم زخونة قليتهم عب موداتهم من قصة تجراي كدم حزن هتعنات برت كم زي عتقن وتعدروا تعليم كم زي هبن نحورون زوم تجبرات كم زي فتسمن محبر السبع عالم بمرق جاز ጋዜጠኛታት ሰራተኛታት ረድኤትን ዓለም ለኸ ተዓዘብትን እትኹነታት ንሰራዊት ትግራይን ወታደራዊ ተዓሊማቱን ብኣካል መጽኦም ንኽሪኡ ዓዲምሎም سألعي تسلمتي مليون محاز بعلة شمونت حملة 2013 عام تمرد جميرو عمونغو ما يتصبرن عدرك عين بيا زبها البوتا زجمرو تقرمت قعتي بجغنا سراوي تقراي تتصافعون سف زي بالكيسارات قنقيمون ندحريت كملسن كبتاتن تغيرو لهم عبز عوت نايمت كل خالوق
صلاي قدميلو زتدمسسو سراويت فاشستي ابي احمد زخونو مبل 2431 كفلات سراويت بمصغان كوماندون فري حيلي امحران اخاخيبو اساتيفوم صلمتي مليون محاز حرغيدن تبلون بحيته سراويت ناحقو تغوزيزو زهادم دما كمدق زاغرا فحጭንግራ ሒሉ ሃዲሙ እዩ أبزو جزي شدش نبيت شمونتن انتموتو شوعات مئتن حمسان قصيلهم زترفو دما سعرتهم تقومجمهم لننابزو متقوو كم زتبتاتنو واتهدراوي وهاوك على سراوي تقراي تقار لاي قبر صادقان حبيهم أبزو هنا ويتسقنين إرب هذين كمت أن علي دسنا بتعمي هاي بريقنا هنقول نخيلنا حنتي انكو هيوتهم نساخ خفلون برخا خيدم ما زم دقنا جغانو تاريخ صريحهم كملسو خلو كمت ان العلي تحبسنا فرسنايت مالي نيرو تودينا عوتي ليو عبد تقراينا كلتا سلسته غزا سعرنا يوم قطانم كسعرو مينا كل غزا خاطر تقراوينات ناتا كل عيخنا بزابتنا نحبك تسمع حبيبنا بتناني وكسوكنا نسمع بتاعي إلى تحلمت ناي قطر العجلات ناي توصل عنا النور صلاي إيه كندم سلسلات رجسنا سيدك كان هادي متصرع توابي سعره بجقنة البلد أنا نبتي بعد ما تهني تحلب صحيواتي أنا نبتي زوم تشافنا هو تابر تحيلهم زي دمسنا حرام زي نوصل سلسلة مش كله إيد لما هاون كأو عدل زي توك أمر هم تابر إيد نكسو تصور بس يحرم إيد الساعتهم نايبهم يقولوا أنا يبون نقدر سرنا يا ولدنا تأمر سرحتي يوم تمدقنا تحلب صحيواتي صبت تقراي خطاني زدل تقراي سعيرة تقراي تعوت تسعروا ونسكع متقرشة نابا خالقو زيناتاتنا كنسكر يونيفرسيتي مقاله مس مينستر ساينسن لعلواي تمرتن بمسرت زغبرو وعلي تمهارو ات يونيفرسيتي نمفناو زغبرو فتنه كم زفشله تغليصلهم توسخ حبريتا كم صعب قربيو يونيفرسيتي مقاله كفانو ميلو ناب عفار زوسلهم تمهارو تقبل سينوم تمليسو مدلو ات يونيفرسيتي مس مينستر ساينسن لعلواي تمرتن بزغبرو سممع نتوم تمهارو حيزو ناب كتما ملزات بمخاين ودرو حورات منغستات تعجبو توغعيزوم يكون دامبر بفاششت ابي احمد زمرح منغست فيدرال بقصرو لزي ترخبه اتوم تمهارو ناب يونيفرسيتيوم كمدلسو ناي قدن خوينيوم ات مينستر كلتيوم اكالات بزغبرو وسممع اب ساعتون اب تبوتان بزي مركبو ات يونيفرسيتي نتوم تمهارو حيزو ناب مقاله كملسيو بفولي حيل عفار تنغيرو يونيفرسيتي مقاله بت مينستر بزبصحو صاوعيتيو نتوم تمهارو حيزو توغعيزو حيزو منستملسم حدا تمهارو اب ملزات مساتبو نبيت سب مدوالم بيت سب كيچنق سغات كم زحادرو ات يونيفرسيتي تزاريبيو مينستر ساينسن لعلواي تمرتن يونيفرسيتي مقاله ناي 2014 عام تمرت بجت هابون ناي سنه ورح بجت كواس بتدغاغام حاتيته ملسي وي خير خب كونيبل يونيفرسيتي مقاله نتوم تمهارو قلقالوت مقبن مهابون معصو تقارو انان كوحكوحكو يركبيلو فاششت ابي احمد عملا تقراي كل عين تركب بمقراصو بمليونات زقصورو تقارو هيوتهم اب حدغا كاتو خوينيو تمهارو يونيفرسيتي مقالهون ركبات كخفتو بمبال بتدغاغامي مصوعهم يفلت نغزኦም كخدو زنقلو تمهارو يونيفرسيتي مقالم زقبلوم سينوم ناب تقراي مقاله تمليسو ملو
ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ኣብ ጎኒ ሓየተ ሰራዊት ትግራይ ተሰሊፉ ኣድላይ ዘበለ ሓገዝ ከም ዝገብር ኣፍሊጥሎም ማሕበር ተጋሩ ሰሜን ኣሜሪካ ማትሰዓም ኣብ ዘውፅኦ እዋናዊ መግለጺ ፋሽስቲ አብይ አሕመድ ምስ ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ሓይልታት ትምክሕቲ ክልል ኣምሓራን ብምውዳድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘስካሕክሕ ግፍዕታት ከም ዝፈጸመን ህዝቢ ትግራይ ግና በቶም ግፍዕታት ከይተሰኮነን ፈተኽ ከይበለን ብዘካየዶ መሪር ተጋድሎ ኣብ ልዕሊ ሓይልታት ወረርቲ ድሙቕ ዓወታት ከም ዘመዝገበን ኣፍሊጥሎም እቶም ወረርቲ ሕዚ ምስ ጨነቆም ድማ ነቶም ህልውንኦም ክክሕድዎም ዝጸንሑ ብሄራትን ህዝብታትን ሃገርና ኣሰሊፎም ህዝቢ ትግራይ ንምጥፋእ ይረባረቡ ከም ዘለው ዝሓበረ መግለጺ ማትሰዓም ብሄራትን ህዝብታትን ሃገርና ሓረስታይ ኣምሓራን ንሸርሒ እዞም ገበነኛታት ተገንዚቦም ንባዕሎም ካብቲ ተሃቂኑ ዘሎ ወራር ንከርሕቁ ምዒዶም ብዘይካዚ እቲ ማሕበር ኣብ ጎኒ ሓየተ ሰራዊት ትግራይ ተሰሊፉ ኣድላይ ዘበለ ኩለ መድያዊ ሓገዝ ከም ዘበርክት ኣረጋጊጹሎም خبر وزبانا ورجع زي سكالو دموع تاريخنا ودموع حبرنا زي حسس بزلولو حلواتنا دحننتنا بقل امن قلزمنا زي طوى بحيلي من قد نسكت نسهرو ببلحات نسهرو بعقلي ዓለም ለኸ ኮሚቴ ቀይሕ መስቀል ኣብ ትግራይ ዘለው ምሩኻት ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ምርኣይ ከም ዝጀመረ ኣፍሊጥሎም ዓለም ለኸ ኮሚቴ ቀይሕ መስቀል ትማሊ ከም ዝሓበሮም ኣብ ትግራይ ዘለው ምሩኻት ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ምርኣይ ከም ዝጀመረ ኩነታቶም ድማ እናተዓዘበ ከም ዝርከብን ሓቢሩሎም ኣብ ቤት ማእሰርቲ ዘለው ወገናት ምርኣይ ኩነታቶም ምዕዛብን ቀንዲ ተልእኾት ኮሚቴ ከም ዝኾነ ብምሕባር ነዚ ተግባር ድማ ኣብ ትግራይ ዘለው ምሩኻት ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ምርኣይ እናተሳለጠ ከም ዝኾነ ዕላዊ ገይሩሎም ኣብ ዝተፈላለዩ ግዝኣታት ኣሜሪካ ዝነብሩ ተጋሩ ፋሽስቲ አብይ አሕመድ አንጻር ህዝቢ ትግራይ የካይዶ ዘሎ ምጽናት ዓሌት ብዝተፈላለዩ ምድላዋት እናተቃወምዎ እዮም ተጋሩ ተቐማጦ ዋሽንግተን ዲሲ ንከባቢኣን ፋሽስቲ አብይ አሕመድ አንጻር ህዝቢ ትግራይ የካይዶ ዘሎ ምጽናት ዓሌት ንምቋም ቅድድም ጉያ ከም ዘካይዱ ተፈሊጥሎም ኣብ ቅድድም ጉያ ኣብ ዝተፈላለየ ክልል ዕድመ ዘለው ወገናትና ተሳቲፎም እዮም بحال وجن منجست تجري بمسار زقرب وتصاوعت نداغمه هنصت تجري زوعل وفياتات اب بركت زبلو جزءات امريكا يكايد كم زلون نمفلات تخايلو لهم باركز زخبركم تملكتنا نلومي زحزنا لكم زيناتات ابزي ودينا لنا بخالقوت زعباتات مليسنا كنغانئنا كساب شعو سلام حلواتنا ندحننتنا نبقلصمنا تجري تسعر